ما مهجاري المجوان لي وإلا احتويه بخلقه بنشانه لي وإلا تبع المخراك البيتاتي جولا مرقي هي هو حيو بجربوني وإله رازي به ما مكوه من وابقله أيه لي والله قل بولا خدو يا صور قل لي ويلي واشقوا بيني قادني على مجدب ولهفو ايلي يا من امامكم وهذا لو وله هاشم بياش برد لو خي ويله رازي به مامك ومن وابقى ليش اوه لو ولا بالبنات هذا دخين به شال لما ولا خوين خرافت هذا حاجه لي وإلى من الدبا وزاد ما جيب جم طرفا خلا جردن عائلة طاقة موري مرجان ولا لم بيسجو خي عائلة راسي ما مكو منه عائلة وبكري لي ولا ما بكي رشاب لا يعد سنجري لي ولا خذك راس فانا باهنا تلي ببجر لي عائلة ما مقادل الجوان هي هو دمتي سيل خي بله برنامه آوازن زیرین لعدنه گرخا یا ام بیشن شوپال سر دنگ بیشه بردام که نهاجی ام لگری بای ترکی پناسه یک جدا جرته کنن نب کردی و گری بای ت پناسه کنن ام هاتن لسر وی گری و ام هول بدن بدنگ بیشه خواه آوازن خواه لوا بدن تماشا کنن گهدار کنن ام ده بجن هم خیراتن برنامه ام ما مسته هناك ام ده بناسن بله تو خب ده ناس کردن و بی آوایم برنامه خبر دام کن ناوی من عبدالرحمن بله از ارکندی ما ارکندی آلیه سرتی سرتی گردای نافچه سرتی برباریا گنده ارکند بله سالا 93 هم جوند خرابو جوی چاقهتان هم ادنی جاند کن شنو تو سیوه 93 بله tabi qası girtigi hedan neti 10 sal girtigi hedan razan girtigi hedan cimai bale وكذا أم أدنى باش قط باجر هذا أم نشون حتى يعني بدي جنا خبر دام يعني من أفهم كردما كو تدسبيكي بكيلومتر تدسبيكر يعني شوي مقامين أم بيجن وك هرما عالية كربوطة دن بيجن يا بله أو رسانية خوا قد نحتاجون ذاكرن يعني هيجي أو خوازايبوينا خانة وخدا دحوينا تدي دما مثلا ببيجن دمك دريش إنسان جواري خادورت كذا بهنك نوا خودش تا آخافتنی ویده راب رشتنی دنگ گوهرتن چید بنیا دنگ دقت گوهرتن چه نبیه چه گلک باشه ما راستی جی ولی یعنی از چه بجم تا ام
çakı gund xarabî hinekî em mezin bî em ne biçûk bîn ji bo yekê zaten tiştê ku me girtî jî stranî me girtî jî me ji wê de girtî mesela xalê min dengbêj Hacı Avdala dengbêj em biçûkoya xwe ji Rexê bûn tabi gene de dengbêjiya xwe me ji wê girtin tabi dengbêjin de navdar hebîn mesela Abdülaziz ez gelek birtînim ama zêde ebediya bandoruk ya wî dengbêjiya wî ser min evedî kir بله eger deng bir şekil cemidî me hêne stranê wî çend hebes dibêjim راست ji biçûkaya xwe hindî xalê xwe min ji wî girtine belê dengbêjin dijî min guhdar kirine ek jî Abdülazizê Mîrî hin dibêjne her herême jî navê cuda dibêjne بله hin dibêjin Abdülazizê Semê تقول جدا cuda cuda nav lê dikin hin cihajî me gota Abdülaziz Leşker te ne gota Leşker. kez nasnet kir اجي قالن بري مثلا عبد العزيز الاشكر دناسم مثلا دما هيك بله. بيجي عبد العزيز الاشكر اظن قالا كيتكن belê لوقت دي مثلا من mesela دلف hin dibêjin Abdülazizê Sultan heta werjî hin dibêjin hin dibêjin Abdülazizê Mîrî hin dibêjin Abdülazizê Semê بله ama gelen perî Abdülazizê Leşker tu نعم، من bêjî herêma أفهم me كر. hev nas kir نوفي بله بك عبد العزيز سلطان دما بيجي بحصاد جاويد كن ez wele nizanım işte Evet. bu wele wê هم تمام nezanî تشوفوا هم ويد بيجن يعني دسي بله. نوفي بك حاجكو نوفي بابي بيجي رات كن نوفي دياوي Belê, سانكي belê. رات Ez كن wele ez nizanım yani ev wele tê nasîm stranê wî gelê min guhdar kirine ama ez gelen perî bêjim biz dengbêjî ji xalê xwe gite çünkü biçûkoya dem biraxî بخوازي نخوازي بخوازي نخوازي. درسبيك تشتاقو ما مستقود دما كو ام جيجون دركت هناك ام فيمو بين يعني ام مازم بين نفس بتشوفون بله. يعني هناك جي بالكو اف ام بيجن شوي دنگ بيجي عالیه تا و نه تبی بیرکن هیچ ماندار خوشوی دکرتی اگر کو ام بجن ل دروک متروپولا هین تا اف چانت اف تهیم بوین تر آوا نبوی تو بحثی آوا دارد و کوی هنگی اف قاز ماندارک مازن نبیاش rastî jî mesele MP me ra em dibînin can cana cibatê me çêdin yani tu çiqas Kurdî daxivî bersivata Tirkîtê yani ew cihê xwe da ya tespît tu çiqas bêjî em wele bi hatayî belkî me îro nehta vê de stranjî ne gota çünkü gelek tişt rastî jî wenda dibîn piştî em hatî vadara jî rastî em çabêjî ji em dûr neketin yani em ji civaka xwe dûr neketin çekî şansê me jî ew ji wê zêdetir jî canmana işte mala dengbêj hatine vakirin wê da jî karê me çêbî راست mesela radyoya hinekî radyo dünya vedê Edenê hebî ser wê de hin karê me çêbîn بله bername me çêbîn cana او جهاتن گرتن ew jî tev ew derfet hemî çûn bu yekê jî yani belki em bêjî hinekî xêra wê de jî em dîsa lê vegeran zamanek dirêj me me bi kar neyî nesturhan ne heta wextekî wê heç got tiştekî eyb mesela me goda tam serê çêl berpêz daweta civata me digotin em hatî veda wê heç got tiştekî eyb تستك شو عيب yani شرمي rastî jî بيسكن destpêkê em hatî can mana me digoya me sturan gotan hinekî digota ya va çi yani êku vadara moy yani te hîs dikira ki te dizanî ki wa insana xweş naye ji bo demekî dirêj شو دمك او mesela چاند bizim دور belki كتنا 15 sal jî arada derbas ya me rojekî stranî negotiye ji bo yekê jî عالی em نینی dûr ketin em paşê dîsa xêra işte mala dengbêja radyo televizyon bername ku wek heve hevalin hêja سلام dîsa jî em en azı da pêra evediya xwe dîsa يعني ام دوی بردام بکن ما مستدوی يعني جوی stranî xwe کاری dîsa em vegeram çünkü Gelek me baş. kuka ger rastî jî kuka wê ser dengbêjiyê gelek tiştê navakirin راسته belki me qîmeta wê zêde nezanî ama niha kîjan mamosteyî kîjan ku hevalê me ku ser vê kar dike tu dê bîngeha wê dengbêjiyê da gelek tişta dihevîne راست ji bo wê jî rastî ku ji bo keda heve jî em spas گلک سپاس ما مسته کلام حولی تا گوتی مقامی و چی مقام بو ما مسته strana meme ye ew jî her herême cuda cuda mesela botaniye da jî maqameke dijî tê guhtin بله mesela aliyê ez çawa bêjim te milê di sê renga tê guhtin ew jî ev jî nîzingê serêliya tê guhtin em bêjî rêska serêliya سرلی ev jî nîzingê serêliya ye پکی ام بیشی کلامک دین همشتا گهدار بکن تی هیچ مقامی ده بخوینی جبوی کسی که گهدار کن هم مقام آجی بزانه بن هم جی دما کو سبا دوز با درک دیجی گهدار کردن بیشین یا ولا ما مستجارگی تبلی برنامه بی بو جبونا و شیوه دگوتن اف مقام işte seriliye
yani جیم بچی بریته هر وقت دیترک جبو بزانین کلامک نه هم بسنی لپیشی کیش مقامت بچی یوج مره بچی نه لافجو کنه سرلی هنه لافجو سرلی یعنی هم با عین ریزه دانه بله اودی واجی نیزنگی هفدایه هم لافجو کم زی سرلی نیزنگی هفدانه آره وقت چه گویی حیرانوک آنجی لاوک اما بچه رنگ اساس حیران جی نیزنگی وسترانه وسترانه حیران بخواد بلکه بله گلی جرا گوهدا کردی او جی نیزنگی سرلیه لبله مثلا لاوک یه شهر هر ما بود تا جدا جدا تین گفتن مثلا هنی ما بس دنگ بجا سرحده کرد هنکی ستیل یک یعنی کیجان دنگ بیج بفرق عین استرانه عین استرانه مقام وک هفته یا تقابجی دنگ بیجم تقابجی دنگی واجی خوشه عزیز دلاله لبله مقام زیده ناین گفتن یعنی تو نزانی کیجان شهر کیجان او بچکی یعنی بوتان ده هنکی او جوا هف جدا دی وقتان راسته ده بله کردن که ماست راستی دنگی مجی تونه یا اما دیساجی نه دنگی تجارب دی پر خوشه ما اقول لافجوك از دو بند که دو بند کردن که ماست بيجي ما بيجي طيبتي بالكي 6 سال زياده مش حاجه قلت از بتشي مستنى بيجي بله کردن که لا منو لا منو لا منو لا منو ويلا من لا منو لا منو لا منو ويلا من لا من ويلا منو لو أخلم ويلي ما بيشتي لافجو كاد شيري لا لا انا انا ما بيشتي لافجو كاد شيري لا لا انا والله برينه ما برغدار والله بابا حكيم وكاسكي كازينا هاي مدد لي علي وهري دلا لا ظلم لي ويلي خوتي مرحمة خوهلاني لي ولا سابني ما كل واحد شنا هاي مدد لي علي كل كوات وزيم هاي بابو مرازات لمتميلو لا منو لا منو لا منو ويلا مهين لا منو لا منو ويلا مهين لا منو ويلا منو لو وهري دلا لا ظلم لي ويليه من يحب قوسي صجر مخابني ولا جويفاني بيدويا دا تشوشن كان استلا ولا البلا مرضى من بيت من هاي مدد لي علي كل كوات وزيم هاي بابو مرزاد لمتميلو دي سوان لي اجي مقام اللوجيك اجي لوجيك بي ميرو قرينا لوجيك لسر بيجري بلاف كر لأدني راستي بكيف خوشيك جدا بدا انسان هيزا چانده اوه هزا دنگ بیجی جی دگورمی اوه لیکی جان جهی دما ترونه دما دنگ بیشک دست بکر سرورید که دست دنگ بیش ده لگوری من یعنی دوی چاندا مده جهنه کسابه یعنی درکو دنگ بیش لی استرا بخیرین کر دوی هر تش گهدار بکن چونکه نوا خود تشتی کو به هزاران سالات این زمان حس کرنا بری کرنا قحرات این زمان دردات این زمان لی bu komayı hamit iştiydi. Rastiye ki cevak ettiğin zaman.
hani cibak behinek vatşta dighe rastiya xwe jibuna wê jî yani keda ku hûn dimeşînin yani salana jî vê de gotina dengbêjiyê da berdamkirina vê çandê berdamkirina vê em bijî hunerê kedek herê pîroz e ji bo em taybetî jî ve pîroz dikin Em saya sirê we. gelek sağ olun. Em bi hev re aslında em hinek bi hev re mazin dibin rast e. Wek tir mamostet tu niha vê derê çi karît kî durum çavat çe? Vallahi vê derê ez hemaliyetiyim. Belê. Ez vê spêjî em çûne îş kar. Ji bo ku dereng nemêne me got heta nîrve em xebitîne em hatin. Ji bo me got dereng nemîne. Min telefon jî da hecî ez pêra mijîl bîm. Me got em biçekî zî nebe şêf daha başta ji bo yekê jî. Em îşê hemaliyetiyim başka îşê ku gerî çi heye ew ji me re Ha oste. Em axa Kurdistanê em gelek ciha geriyan. Me xwe gihanj dengbêjê xwe. Li belê me dizanî yani gelek dengbêjên dengên we xweş, dengê we bixurt ji neçarî wek te gotîne ji ber şert û mercê mecbûr bûn. Hemî koçberî em bijin metropoleya da bajarên Rojavayî bûne. Me got divê em xwe bigihînin va dengbêjê xwe jî. Karekî pîroz e. Em va dengbêjê xwe jî ji bîr nekin nedin ji bîrkirin jî. Yani vê her kes em bêjin siba derbarê vê karî de xebatekî wê hebe dema berê xwe de edene divê Mamoste Ebdirehman bê bibîne. Bê pêra rûne, pêra sohbet bike derbarê vê çandê de hinek lêkolîn, lêpirsînî wê hebe dibe li pê bimeşe. Ji bona wê jî ev kedek ji bo me taybet e. Em ji bona wê dibêjin yani dengbêjekê me kîş erdî hebe divê em xwe bigihîninê. Bi wê münasebetê em bijî em hatin îro vê derê. Serçava. Em kêfxweşiya wê taybet xwe cuda jiyan dikin bi te re. Em hêvî dikin ev dengê tê xweş û zîs her timûrê zindî bimîne. Em ji dengê te têr nabe em dixwazin guhdar bikin. Ji bona wê hunera te artık çi dixwazî bikerem ke ji me re kilamek dîjî bêje. Belê. Ev jî lûgatê buhta Belê. dengimiz zêde jî tune em ez bendkî du benda sê benda kartçimiz koverir. Em lûgatê buhta şer. Mesela strana mîrê buhta xwe. Belê. Em koy bendkî du jî bêje. Kerem ki mamoste. ميحيى جزينا قد يا شباب تامين شيحي صرب لي اخي لي لي ولا يرتجبته اخي چند گیگره بوتا خواب میره من حاشیه سعيد باي بقرا بين امير مان اخي لي ولي وزي وبقين كركو خلاطه اخوينا هيلا ناي حاكم رابين اجل الدنيا هاي سعيد بقشي لا وما لما بقرت الناي اخي امير ما شادرك اوي وانا صرخ امير من خواش خير بتأمير من أخي لي ولا راس غابر أخي بارك سيستمان عين اليمير ولا ثابت الأمير
سعيد بك واشتن ميرمان أخي لي بي وله شفاري أخوينا هيلا نوي ويلا خوك يكون ابن موي عهد بني حاكم رابين أجد دنيا أي سعيد بك شيرا وما لما بيرت الناي أخي هميره مو شادرك آي هم على رسول زنگا واری میره من خوش بتعمير معا أخي لي بي ولي رشو زنگاري أخي بركه ما دوبو جبل خانا ميرا آي هوا على سعد واری میره من شارخ باشكر بلي وما لما عمل يغمر أخي أخوينا هيلا ناي ولا خوك يكون ابن ماي حاكم رابين أجد دنيا أي سعيد بك شيرا وما لما بيرت الناي أخي هميره مو شادرك آي هاي على ميره موافد ميره من خوش بتعمير معا أخي لي بي ولد بوافد أخي بركة سيستمان عين اليامير آي هم على كثنا بمير من شارخ اشكر بلي وما لم هرد لا باغي اخوينا هيلا ناي ويلا خوك يكون ابن ماي اي سعيد بك شيرا وما لم بجرت الناي مالی آوا گله خوش بود تقریبا یه ده زدن بجن سر میر یه شهر بزرگ سر میر بوتان واحد یعنی ساندن اما چون سعید بگی فرمان سعید بگیانی نوی چاخی و نابره ده هات یعنی ساندن چیروکا گازی معقولین هنگه آقا هنگه که تدی چورا میر بدن ما آقاتیم گازی واده که به زمان نکشم بید تا به سعید بگی خوش میره یعنی نوع گرتنه نوع وجه باید بیدن بجه گرتن نوع یعنی انسانه بید دو کشن زاتن نکارن بجن صاحب بگیرن بینن اوجی نیک و سایق صاحب ده دست نه سرادن نه جوان آویجی اوجی مرخوازه که دمه گله خوش بود ما مستعف دما کو بره و چاخه وده جی هبو دما چون پالایی جی تدید او هنک ستران پالایی جدا بین نمسا یم پالتی جدا بین تابه دما چون زوزانا دهاتن جدا بین او هنک دیتری بچه وک ریتمیکایی که هنک تابه و ساز متکار راحت ساز تشتیواری بیمه گوبندی هنه وکی ده مثلا مقام خلف بله گلک به ستیل داتن گفتن تن کارانین یعنی ام ببینین هولی هر کلام کوته گوتن مقام کوته گوتن لگور تایباتمندیه که هنک آورده بن یعنی ما چه گوتشتد بگشتی نهده کسی تا به چاخه لگوندا ده هر کس چو آریکاری هفت کرد چون دروتند کردن پالایی دما کد چون بخوازایی مثلا بجید دو کم دبین کمک دو یکی لذت وراند
مقامی که بی خوازایی مقامی که بچید بو مل راسته دما چون زوزانا مقام هاتن شوینه ده حالتی او زیادتر جداوی مثلا مگوت یا بهاره بولکتن گوتن اما صادیا بهارتن گوتن اما جبوتانه جی درکبی تو درین این گوت جبوتانه درکبی من صحنه کی ام یک داویت کاری یک شو بیجن بولک که بیجن داویه اوج چید تمام و چاخه ام برنامه خو داوید کن ما مستب راستی دنگ گلک خوش بو آواز گلک خوش بو ام هنک برن دیرو که پاش روز دادم برن براستی ما هنک خالا مقامین کو دنگ بیجی ذکر هنک و مجاری داشت هنک آگاهی خو مرا پار بکرن برنامه خوش بو برنامه دنگ خوش تولی بو دنگ آزاد تولی بو به مناسبتی حتی هفته یک دیام بجه ببینن خوشیه ده امی حال بدن دنگم ویاوی خوش بینن سر اکرانه و هون و ام به هر گهدار بکن ام کیفک کلاجانک و به همان آوایی فهم کردن خورد جه بگیرن ببینن خوشیه ده ما مسته میکروفون جاری دسته ده ام بولکی که گل کم ببیش بولک کرم که بولکم بهاره گل کم ببیش بهجه برفا کردای با ویل ملخو ورتا ویلا ها بوله داله پانه هنه ببن رکن جزیرو با ورتا ورها بوله abi rangi te gutun Reca bulke kumu bu هبرا بيجي هنا مثلا ايه كده بيجي مثلا بيجي نواله اكسري بيتشاي بيتشاي هبو ده غازي هبو ده كده هنا كن ببيجم بكره مش غازي تبكن سكن هبم بكره في علي كاري بكره غازي تبكن في رنگين يعني همي هول سر هفتين گوتن اما صادقه في افلوغاته بله بنده بچيكن به هفدا ما نبحد نلحسب تنقوتن بله ما لازينا لو ما لازينا حيرانو صلكنا قاتينا لو ما صلكنا قاتينا حيرانو دارها شملي ولو ما دارها شملي وحيرانو هلي نقري ولو ما هلي نقري وحيرانو